واد مدرسه طالب جان دا کردار باندې نمبر وړ دنیا نا قدر دانا واد مدرسه طالب جانانا واد مدرسه طالب جانانا دا کردار باندې نمبر وړ دنیا نا قدر دانا واد مدرسه طالب جانانا واد مدرسه طالب جانانا پښتا ګورم خوشالي ګم قسم دې زپتا نزيګم پښتا ګورم خوشالي ګم قسم دې زپتا نزيګم صبر کوا حالات برنگ پرنگ رازینا هر خوانا واد مدرسه طالب جانانا واد مدرسه طالب جانانا تا کردار باندې نمبر وړ دنیا نا قدر دانا واد مدرسه طالب جانانا واد مدرسه طالب جانانا قرآن و فتنی وختنا الله دې وکړه نصرتنا قرآن و فتنی وختنا الله دې وکړه نصرتنا بیوسل زړه مې اندېښمن ته پسې شینه راته ګرانه واد مدرسه طالب جانانا واد مدرسه طالب جانانا تا کردار باندې نمبر وړ دنیا نا قدر دانا واد مدرسه طالب جانانا